مسلم دنیا دی پہلی خاتون وزیراعظم محترمہ بینظیر بھٹو شہید دا 68واں یوم پیدائش پیپلز پارٹی اج نواب شاہ پاور شو کرسی جلسے دیاں تیاریاں مکمل پنڈالش پارٹی پرچما دی بہار شرکاتو بلاول بھٹو زرداری خطاب کرسن قومی خزانے کو لٹن لے کو لیگل نوٹس بھی ویندے پیو ملکی خزانہ لٹن لے کو معاف کینا کرسوں وزیر قانون پنجاب راجہ بشارت دا اعلان